ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي جيڪب آباد مان خبر ڏيندا هلون ته جيڪب آباد پوليس جو قتل سميت سنگين ڪيسن ۾ گهربل انعام يافته جوابدار کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي C T D Balochistan police ٽي ڏينهن اڳ ساڳئي جوابدار جي گرفتاري جي دعويٰ ڪري ڇڏي هئي هڪ جوابدار جي ٻن مختلف هنڌن کان گرفتاري جي دعويٰ جوابدارن جي بلوچستان پوليس کان جيڪب آباد پوليس حوالي جو معاملو به ڳجهارت بڻيل آهي جيڪب آباد جي سي آء اي پوليس بدنام ڏوهاري انعام يافته جوابدار بخت علي جاکراڻي کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. جيڪب آباد پوليس جي ترجمان موجب C I A police Sindh Balochistan جي سرحدي پٽي جي علائقي ڀٽي لاڙو وٽ ڪارروائي ڪندي علائقي ۾ دهشت جو علامت بڻيل بدنام ڏوهاري انعام رکيل روپوش جوابدار بخت علي عرف جميل احمد پٽ بنگلاڻي عرف روزو جاکراڻي کي گرفتار ڪري سندس ڪلاشنڪوف ۽ 25 گوليون هٿ ڪيون. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين هماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.